سر ساهه اڀا ات واريندي ۽ گهر جو وڌي سينگار اٿئي پيء ماء کان بعد يا رتبي ۾ سينگاريندي سنسار اٿئي. آ خيال ڪندي هوء گهر ور جو ٻچڙن کي به ڏيندي پيار اٿئي پر ڀاء ۾ ساهه ٽنگيل هوندس جيجل جو ئي ڪردار اٿئي. خوشبو سرهاڻي اڌي آ موتين جي کاڻي اڌي آ رب جو هي تحفو خاص آ ڪنهن سان ڇو مان ڀيٽيان رشتو جيجل کان پو ٿس رتبو رب جو هي تحفو خاص آ ڀينر پياريون ڀينر پياريون ماني ٿي پڇي پاڻي ٿي پڇي ڏک سک جي پئي ٿي ڪهاڻي پڇي حيران ٿي ڏسندو هان ڪو پل ڪيئن بابا امان جي ٿي راڻي پڇي. پيڪي به ڏک نه ٻڌائي ٿي، ساهرن سان به کلندي نڀائي ٿي، ڏک پنهنجا ڪري هونء دل ۾ دفن چهري تي مرڪ سجائي ٿي. خوشبو سرهاڻي اڌي آ موتين جي کاڻي اڌي آ رب جو هي تحفو خاص آ. ڪنهن سان ڇو مان ڀيٽيان رشتو جيجل کان پو ٿس رتبو رب جو هي تحفو خاص آ. ڀينر ڀينر مٺڙيون ڀينر پياريون. پئي ڀيڻ اڏ سکائيندي ڪس ۽ وڏڙي هوندي ڀي نه هليس. هر موڙ تي ڀاء کي ڏي ٿي ڪسر ننڍپڻ ۾ گهٽ راندي ڪا مليس. ڪڏهن منهن ۾ وجهندي گهنج نه آ، ڀاء ان سڪندي گهڻو رنج نه آ. پنهنجي ڀاڱي جي ماني ڀاء کي ڏئي سوچيندي اها به گنج نه آ. خوشبو سرهاڻ اڌي آ موتين جي کاڻ اڌي آ رب جو هي تحفو خاص آ. ڪنهن سان ڇو مان ڀيٽيان رشتو جيجل کان پو ٿس رتبو رب جو هي تحفو خاص آ. ڀينر. ڀينر پياريو ڀينر مٺڙيون جي ڀائر سي تپ پرچائي ٿي ميڙ کڻي ۽ ڳل لائي ايئن ڀائڙا ڳالهه درست نه ٿي هٿ مهٽي ڏڪندي سمجهائي. آزيون به ڪري ۽ عذاب سهي، پنهنجي خوشين جا ٿي لاڀ سهي، اولاد عدن مٽ مائٽ جا طعنا به سهي ۽ عطا به سهي. خوشبو سرهاڻ اڌي آ موتين جي کاڻ اڌي آ رب جو هي تحفو خاص آ. ڪنهن سان ڇو مان ڀيٽيان رشتو جيجل کان پو ٿس رتبو رب جو هي تحفو خاص آ. سر ساهو اڀا ات واريندي ۽ گهر جو ادي سينگار وتئي پيء ماء کان بعد يا رتبي ۾ سينگاريندي سنسار وتئي. آ خيال ڪندي هوء گهر ور جو ٻچڙن کي به ڏيندي پيار اٿئي پر ڀاء ۾ ساهه ٽنگيل هوندس جيجل جو ئي ڪردار اٿئي. خوشبو سرهاڻي اڌي آ موتين جي. پنهنجي کاڻي ادي عرب جو هي تحفو خاص آ. ڪنهن سان ڇو مان ڀيٽيان رشتو جيجل کان پو ٿس رتبو رب جو هي تحفو خاص آ. ڀينر پياريون ڀينر ڀينر مٺڙيون ڇڏ ملڪيت ڀاء کي بخشي ٿي سخ اهڙي ڀلا ڏس ڪٿ ملندي وڃ بدلي سڱ ۾ ڀاء جي ٿي ته به ٻڙڪ نه ٻاهر آ ڪڇندي. ڀل ملڪيت گهر مان ڪجي بي گهر ته به صبر شڪر ۾ اول نمبر ظاهر ۾ ته مرڪ خوشي رخ تي اندر ۾ پئي آهي لڇندي خوشبو سرهاڻي ادي آ موتين جي کاڻي ادي عرب جو هي تحفو خاص آ ڪنهن سان ڇو مان ڀيٽيان رشتو جيجل کان پو ٿس رتبو رب جو هي تحفو خاص آ. ڀينر پياريون ڀينر ڀينر مٺڙيون. منهنجي ماء نه آ، منهنجو پيء نه آ، منهنجو چين سڪون ۾ جيء نه آ. هر ويل اويل ڪمايان پيو، ڇا لڳندي گرمي سيء نه آ. پر ڀاء ته ڀيڻ جي پئي ٿي نظر، خوشين جا ڇڏي ٿي کولي در. ڀاڪر ٿي ڀري ۽ بوسا ڏي، پو پنهنجي رئي سان اگهي ٿي پگهر. خوشبو سرهاڻي ادي آ موتين جي کاڻي ادي آ رب جو هي تحفو خاص آ. ڪنهن سان ڇو مان ڀيٽيان رشتو جيجل کان پو ٿس رتبو رب جو هي تحفو خاص آ. ڀينر. پياريون مٺڙيون ڀينر پياريون روئي دعا ٿو جميل گهران رب کان منهنجون ڀينر سڀ آباد رهن سچ گانگهر دل سان چوان ٿو مان آباد سدائين شاد رهن. الله عطا ڪئي آ نعمت منهنجي ڀيڻ جي هنج جيئري جنت جيڪي ڀيڻ کي ساگر تڙپائن سي رسوا هجن ناشاد رهن خوشبو سرهاڻي ادي آ موتين جي کاڻي ادي آ رب جو هي تحفو خاص آ. ڪنهن سان ڇو مان ڀيٽيان رشتو جيجل کان پو ٿس رتبو رب جو هي تحفو خاص آ. سر ساهو ڀانء تواريندي ۽ گهر جو ادي سينگار اٿئي پيء ماء کان بعد رتبي ۾ سينگاريندي سنسار اٿئي. آ خيال ڪندي هوء گهر وارن جو، ٻچڙن کي به ڏيندي پيار اٿئي، پر ڀاء مساهو ٽنگيل هوندس جيجل جو ئي ڪردار اٿئي. خوشبو سرهاڻي ادي آ موتين جي کاڻي ادي آ رب جو هي تحفو خاص آ. ڪنهن سان ڇو مان ڀيٽيان رشتو جيجل کان پو ٿس رتبو رب جو هي تحفو خاص آ.